السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے البلوشی ٹیم۔ تساں سارے دوست خیریت نال ہوسو، میں بھی خیریت نال ہاں۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اڄ دا ولا کریندے پئے ہیں ولاگ شروع۔ اڄ پیٹر چلے گھا ݙیکھ گھنو۔ اے گھا ماشاءاللہ چنڳی طرح تے تھیندا پئے۔ ٻہوں ہی ستھرا گھا ہے۔ اور اے گھا کوں ݙیکھ گھنو۔ اے گھا ہی صاف ستھرا ہے، وݙا ہے سارے گھا کنوں۔ اے گھا ٻہوں ستھرا ہے۔ ہݨ میں اپݨے سائیکل تے چڑھیا وینداں۔ اے ٻال ٻیٹھن تھئے۔ اے ݙیہدے پئے، میں انہاں کوں آکھیے، تساں ٻہو، میں تہاݙا استاد کوں ہݨے فون کریندا سکول آلے کوں، او تہاکوں آ کے اتھوں کنوں پکڑ ویسی۔ اے ݙیکھ، اے میکوں ہݨ وٹے مریندا پئے، آہدے پئے، توں ݙس ویلا ساݙے استاد کوں، میں تیکوں ݙیکھ گھنساں۔ میں اپݨے سائیکل تے چڑھ کے ویندا پیاں، او میݙے پچھوں آندا پئے ڄݨ۔ اے سفیتے تھیندے پئن، اے سفیتے ہن۔ اے روڈ ہے ٻہوں ساݙا خراب ہے روڈ۔ روڈ صحیح کائنی پورا۔ اے ݙیہدے پئے میݙا سائیکل ہے، میݙے کنوں کنٹرول ہی نہیں تھیندا پیا۔ میں اپݨے وݙیرے کوں تے آکھیے میکوں سائیکل موٹر گھنا ݙے، لیکن او نہیں گھنا ݙیندے یار۔ میں آہدم سائیکل موٹر دے پچھوں وݙیرا ناراض ہی نہ تھی ونڄے۔ پر رہݨ ہی ݙیواں، چپ کر، چپ کر ونڄ۔ نہیں گھن ݙیندے، اساں ہݨ کیا کر سڳدے۔ معذرت یار، ویڈیو ٻہوں زیادہ کمبدا پئے۔ کیونکہ اتھے ٻہوں جمپ ہن زیادہ۔ ہک تاں میں سائیکل تے ٻیٹھا ہاں۔ تساں اے ݙیکھو سائیکل ݙیکھو۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ میکوں ایݙا کم ہے۔ کم واسطے۔ اے امبیں والا باغ ہے۔ وݙا باغ ہے ٻہوں۔ اے اڄ سارے سوتروں۔ ہاں وے، تساں کیڑھے مدرسے دے ہیوے؟ کھوسے۔ اے شرم کیوں کریندا پئیں؟ ݙس تے سہی یار۔ کھوسے مدرسے۔ اچھا۔ او ہے کݙیں؟ کھوسے۔ اچھا۔ وے راستہ ݙے وے۔ سنگت میکوں راستہ نہیں پیا ݙیندا، تساں آپ اے خلاف ورزی کریندا پئے روڈ دا۔ گیرا کھشی، گیرا کھشی۔ ٻڈی نہیں ترنگا۔ ہائیں بھائی۔ ٻڈی نہ ڳئی ترنگا۔ وے کھڑ وے، آگ ڈھوائی ویندے وے، کھڑ۔ اے سنگت ڳنڈھڑی ڈھوائی ویندے ہن۔ اے میکوں آکھسی ہݨ میݙے نال چوا، اے ڳنڈھڑی پیسی تیا۔ ہݨ میݙو ݙیہدا کھڑے، میں ایندے نال ڳنڈھڑی چوینداں۔ اے ڈھوائی کھڑے ڳنڈھڑی۔ دوستو، اتھائیں کریندے ہیں اپݨے ویڈیو دا اینڈ۔ ولا ملسوں ہک نویں ویڈیو دے وچ۔ جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔